50 languages. 58. 58. 58. Parts of the body. أجزاء الجسم. أجزاء الجسم. I am drawing a man. أرسم رجلا. أرسم رجلا. First, the head. الرأس أولا. الرأس أولا. The man is wearing a hat. الرجل يرتدي قبعة. الرجل يرتدي قبعة. One cannot see the hair. الشعر لا يراه أحد. الشعر لا يراه أحد. One cannot see the ears either. الأذنان لا يراهما أحد أيضا. الأذنان لا يراهما أحد أيضا. One cannot see his back either. الظهر لا يراه أحد أيضا. الظهر لا يراه أحد أيضا. I am drawing the eyes and the mouth. أرسم العينين والفم. أرسم العينين والفم. The man is dancing and laughing. الرجل يرقص ويضحك. الرجل يرقص ويضحك. The man has a long nose. الرجل له أنف طويل. الرجل له أنف طويل. He is carrying a cane in his hands. هو يحمل بيديه عصا. هو يحمل بيديه عصا. He is also wearing a scarf around his neck. هو يرتدي وشاحا حول العنق. هو يرتدي وشاحا حول العنق. It is winter and it is cold. الفصل شتاء والجو بارد. الفصل شتاء والجو بارد. The arms are athletic. الذراعان قويتان. الذراعان قبطان. The legs are also athletic. الساقان أيضا قويتان. الساقان أيضا قبطان. The man is made of snow. الرجل مصنوع من الثلج. الرجل مصنوع من الثلج. He is neither wearing pants nor a coat. هو لا يرتدي بنطلونا بنطالا ولا معطفا. هو لا يرتدي بنطلونا ولا معطفا. But the man is not freezing. لكن الرجل غير بردان. لكن الرجل لا غير بردان. He is a snowman. هو رجل من ثلج. هو رجل من الثلج.